السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مسلم ٹیلی ویژن احمدیہ انٹرنیشنل کی جلسہ سالانہ برطانیہ کے سلسلے میں پیش کی جانے والی خصوصی نشریات کے ساتھ ہم یہاں اسلام آباد ٹلفرڈ سے حاضر خدمت ہیں۔ آج ہم جلسہ سالانہ کے دوسرے روز کی مکمل کارروائی آپ تک پہنچائیں گے، اور اس کی کچھ تفصیل اس طرح سے ہے کہ آج 10 بجے جلسہ سالانہ کے دوسرے اجلاس کا آغاز ہوگا، اور مردانہ مارکی سے ہم یہ تقاریر آپ تک پہنچائیں گے۔ ان میں آغاز حسب روایت تلاوت قرآن کریم اور اس کے اردو ترجمے سے ہوگا، جس کے بعد اردو نظم پیش کی جائے گی۔ 10:15 پر مکرم محمد ارشد احمدی صاحب کی تقریر ہوگی۔ آپ کی تقریر کا عنوان ہے ہمارے آباء و اجداد کی عظیم الشان قربانیاں اور ان کے شیریں ثمرات۔ یہ تقریر انگریزی زبان میں ہوگی، لیکن اس کا اردو ترجمہ بھی آپ سماعت فرما سکیں گے ہماری آڈیو فریکوینسی 7.02 میگا ہرٹز پر۔ اس کے بعد سیدنا حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام کے صبر و استقلال پر کے موضوع پر مکرم طاہر سیلبی صاحب کی تقریر ہوگی، اور پھر 11:05 پر مولانا عطاء المجیب صاحب راشد امام مسجد فضل لندن کی تقریر ہوگی۔ آپ کی تقریر کا عنوان ہے رسول مقبول صلی اللہ علیہ وسلم کا انداز تبلیغ۔ یہ تقریر اردو زبان میں ہے۔ اس اجلاس کے بعد ہم آپ کو زنانہ جلسہ گاہ کی طرف لے جائیں گے، جہاں سے سیدنا حضرت امیر المومنین کا خطاب جو حضور مستورات سے فرمائیں گے براہ راست نشر کیا جائے گا۔ اس خطاب کے بعد آج کا تیسرا اجلاس جو ہے وہ شام 4 بجے ہوگا۔ یہ بھی تلاوت قرآن کریم سے شروع ہوگا، جس کے بعد ترجمہ پیش کیا جائے گا تلاوت کا، اور اردو منظوم کلام پیش کیا جائے گا، جس کے بعد تقریباً شام 4:30 پر سیدنا حضرت امیر المومنین کا خطاب آپ ملاحظہ کر سکیں گے۔ یہ تھی آج کے جلسہ سالانہ کے دوران پیش کیے جانے والے پروگراموں کی ترتیب۔ اس کے علاوہ ان اجلاسوں کے درمیان جو وقت ہوگا اس میں ہم جلسے کا ماحول آپ تک پیش کرنے کی کوشش کریں گے، مختلف لوگوں سے آپ کی ملاقات کروائیں گے، اور مختلف جو یہاں ہمارے دفاتر قائم ہیں وہاں تک جانے کی کوشش کریں گے، اور آپ تک اس پورے روحانی ماحول کو پہنچانے کی کوشش کریں گے۔ کل جو ہم پروگرام پیش کریں گے، کل جلسہ سالانہ کا آخری دن ہے، اور کل جو اہم پروگرام ہیں ان میں سیدنا حضرت امیر المومنین کی عالمی مجلس سوال و جواب ہے، جو صبح 11:15 پر پیش کی جائے گی، اور اس کے بعد دوپہر 1 بجے عالمی بیعت پیش کی جائے گی، جس میں تمام دنیا میں موجود احباب جو اس بیعت میں شریک ہونا چاہتے ہیں وہ مسلم ٹیلی ویژن احمدیہ انٹرنیشنل کے ذریعے شریک ہو سکتے ہیں، اور اس طرح سے یہ عالمی بیعت کہلاتی ہے۔ اور اس کے بعد حضور کا جو اختتامی خطاب ہے وہ اختتامی اجلاس میں ہوگا۔ اختتامی اجلاس کا وقت ہے شام 4 بجے۔ اس میں یہ بھی تلاوت قرآن کریم اور منظوم کلام سے شروع ہوگا، جس کے بعد حضور انور کا اختتامی خطاب پیش کیا جائے گا، اور اس طرح سے جلسے کا اختتام کل شام کسی وقت ہوگا۔ یہ تھی جلسے کے جو پروگرام ہیں ان کی کچھ ترتیب۔ ایک اور بات جو میں یہ کہنا چاہتا ہوں، جو آپ سب دنیا میں بیٹھے ہمیں دیکھ رہے ہیں اور ہمارے ساتھ اس جلسے میں شامل ہیں، کہ ہم سب کو اپنی دعاؤں میں یاد رکھیں، جلسے کی کامیابی کے لیے دعائیں کرتے رہیں، اور انشاءاللہ ہم آپ کو ساتھ ساتھ پروگرام کی تفصیل اور ترتیب بتاتے رہیں گے۔ شکریہ۔ وجل خارجز بیان ہے شکر رب عز وجل، خارجز بیان جس کے کلام سے ہمیں اس کا ملا نشان، جس کے کلام سے۔ Assalamu alaikum and welcome to the second day of the 34th Jalsa Salana for the United Kingdom Jamaat.
It's another sunny day, and we wish to bring you via MTA International all the proceedings from today that will be held in the main marquee. Today we will start off at 10 o'clock with the live broadcast, in which will be the recitation of the Holy Quran. That will be followed by its translation in Urdu and then a poem in Urdu as well. There will be various speeches throughout the day. The first one will be by Muhammad Arshad Ahmadi Sahib, who will speak on the sacrifices of our ancestors and the fruits. That will be followed by a speech in English, again, on the patience and steadfastness of the promised Messiah alayhi salam, by Mr. Tahir Selby. Later in the day, we will bring you a speech in Urdu by Imam of the London Mosque, Mr. Ataul Mujib Rashid Sahib, who will speak on the preaching style of the Holy Prophet sallallahu alaihi wasallam. Later on, we will bring you the first opening address by Hazrat Khalifatul Masih, who will be addressing the ladies in their ladies' marquee. We should also remind you that that will be followed by the lunch, and then the second session will begin, in which Hazur will address the men's marquee at 4:30. Also keeping in mind tomorrow's broadcast, we should remind everybody that the international bet will take place at 1 o'clock, and people wishing to participate should join us at that time. Throughout the day, MTA International will hope to bring you many more broadcasts and interviews to keep you in touch with the people, with the organisers and the office bearers of this Jalsa. Alhamdulillah, it is progressing well at the moment, and we would like to take this opportunity to request all our viewers to remember us in their prayers to make this Jalsa a success for the United Kingdom Jamaat and for the Ahmadiyya Jamaat worldwide. So please keep watching us, stay tuned, and we hope to bring you more programs throughout the day. Assalamu alaikum. वजल खारिज बयां है शुक्र रब्बे अज़्ज़ वजल खारिज बयां जिसके कलाम से हमें उसका मिला निशान जिसके कलाम से हमें उसका मिला निशान जो दौर था खिज़ां का वो बदला बहार से जो दौर था إخواني الأعزاء، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. من القناة الفضائية الإسلامية الأحمدية نحييكم مرة أخرى في اليوم الثاني للجلسة السنوية للجماعة الإسلامية الأحمدية ليوم السبت 31 من شهر يوليو 1999. وسنكون معكم حسب البرنامج التالي. ويبتدئ الإجلاس الثاني لهذه الجلسة بتلاوة من الذكر الحكيم في الساعة 10 من صباح اليوم. يتلو هذه التلاوة كلمة وخطاب للسيد محمد أرشد أحمدي، وهي تتعلق بالتضحيات للأجيال السابقة والثمرات التي تجنيها الأجيال الحاضرة في الجماعة الإسلامية الأحمدية. أما في الساعة 10:40 فسيتكلم الأخ السيد المبشر الإسلامي الأحمدي طاهر صلبي، المبشر للقطري في اسكتلندا، عن صبر وثبات المسيح الموعود عليه الصلاة والسلام وثباته على لإفشاء الحق في العالم. أما في الساعة 11:05 فسيتكلم نائب الأمير وإمام المسجد بلندن الأستاذ عطاء المجيب راشد عن الطرق والسبل والمناهج التي تبناها الرسول صلى الله عليه وعلى آله وسلم في دعوته وفي تبليغ رسالته الإسلامية. أما في الساعة 11:35 فنظم يتلو هذه التلاوة كلمة وخطاب للسيد محمد أرشد أحمدي،
وهي تتعلق بالتضحيات للأجيال السابقة والثمرات التي تجنيها الأجيال الحاضرة في الجماعة الإسلامية الأحمدية. أما في الساعة 10:40 فسيتكلم الأخ السيد المبشر الإسلامي الأحمدي طاهر صلبي المبشر للقطري في اسكتلندا عن صبر وثبات المسيح الموعود عليه الصلاة والسلام وثباته على لإفشاء الحق في العالم. أما في الساعة 11:05 فسيتكلم نائب الأمير وإمام المسجد بلندن الأستاذ عطاء المجيب راشد عن الطرق والسبل والمناهج التي تبناها الرسول صلى الله عليه وعلى آله وسلم في دعوته وفي تبليغ رسالته الإسلامية. أما في الساعة 11:35 فنظم وقصيدة باللغة الأردية إلى أن يصل حضرة أمير المؤمنين في الساعة 11:45 إلى خيمة النساء لإلقاء خطابه لليوم الثاني. أما بعد ذلك فالإجلاس الثالث يبتدئ بتلاوة من الذكر الحكيم في الساعة 4، وفي الساعة 4:15 كلمة لحضرة أمير المؤمنين من خيمة الرجال في هذه الجلسة المباركة. ونود أن نلفت انتباهكم على أن الترجمة العربية لكلمات وخطابات أمير المؤمنين تكون على الذبذبة الصوتية 7.20 ميجا هرتز 7.2 ميجا هرتز للترجمة العربية المباشرة لكلمات حضرة أمير المؤمنين وبعض الوقائع الأخرى التي تبث ببث حي ومباشر من هذه الأماكن. وبرنامجنا ليوم غد الأحد فنذكر الأحداث الهامة. في الساعة 11:15 مجلس الأسئلة والأجوبة الذي يرد فيه حضرة أمير المؤمنين على أسئلة المشتركين من جميع أنحاء العالم، وذلك عن طريق القناة الفضائية الإسلامية الأحمدية، ويجيب حضرته بالتفصيل على هذه الأسئلة. أما في الساعة 1 فالبيعة العالمية، حيث كما ذكرنا أمس يبايع الجماعة الإسلامية الأحمدية ويبايع حضرة أمير المؤمنين الكثير والكثير والأفواج الغزيرة من الناس الذين يبايعون حضرة أمير المؤمنين في وقت وآن واحد، وذلك في الساعة 1، وسيبث ذلك أيضا ببث مباشر. أما في الإجلاس النهائي والاختتامي فيبتدئ في الساعة 4 من يوم غد بتلاوة من الذكر الحكيم متلوة بنظم باللغة الأردية مع الترجمة على الذبذبة الصوتية العربية. وفي 4:15 يلقي حضرة أمير المؤمنين الخليفة الرابع للإمام المهدي والمسيح الموعود عليه الصلاة والسلام خطابه الاختتامي، حيث يذكر فيه تلخيصا لهذه الجلسة بشكل عام ولهذه السنة أيضا، ويكون ذلك آخر هذه الوقائع التي تبث من مكان إسلام آباد في تلفورد سري من هنا. وحتى ذلك الحين سنكون معكم إن شاء الله، ونقدم لكم بعض ما يدور في هذه الجلسة بقدر استطاعتنا، ونسأل الله تعالى أن يوفقنا لما يحبه ويرضاه، وأن يجعل هذه الجلسة مباركة لكم ولنا ولجميع الإخوان في جميع أنحاء المعمورة. وإلى أن نلتقي مرة أخرى في أثناء هذه الجلسة نقول لكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وإلى اللقاء.
ہے شکر رب عز و جل خارج از بیان، ہے شکر رب عز و جل خارج از بیان، جس کے کلام سے ہمیں اس کا ملا نشان، جس کے کلام سے ہمیں اس کا ملا نشان، جو دور تھا خزاں کا وہ بدلا بہار سے، جو دور تھا خزاں کا وہ بدلا بہار سے، چلنے لگی نسیم عنایات یار سے۔ آپ بھی آ رہے ہیں؟ 3, 2 جلسہ سالانہ کا جو آغاز ہے اس میں سب سے پہلے جو محکمے کام کر رہے ہیں ان میں سب سے پہلے رجسٹریشن کا نمبر آتا ہے۔ جو بھی احباب دنیا بھر سے یہاں تشریف لا رہے ہیں وہ سب سے پہلے آ کے اپنی رجسٹریشن کراتے ہیں۔ دنیا بھر میں انہیں دعوت نامے بھیجے جاتے ہیں جو سب اس نظامت کے تحت چل رہے ہیں۔ ہم آج ان لوگوں سے بات کریں گے جو رجسٹریشن پر خدمت سر انجام دے رہے ہیں کہ یہ سارا نظام جو ہے وہ کیسے جاری ہے۔ آپ بتائیں ہمیں کہ یہ جو رجسٹریشن کا جو سارا کام ہے وہ کیسے چل رہا ہے اور ہم کیا کیا چیزیں استعمال کر رہے ہیں، کمپیوٹر استعمال کر رہے ہیں، بیجز، اسٹکرز، کافی کچھ اس دفعہ نیا نظر آ رہا ہے، تو ہمیں ذرا سا اس کی تفصیل بتائیں۔ ہاں، ہمارا جو کام ہے 1 مہینے پہلے شروع ہوا تھا اور ہم جو بھی افراد جلسے پر آتے ہیں ان کو ہم رجسٹر کرتے ہیں اور آبویسلی ساری ملکوں سے آتے ہیں۔ اس سال تقریباً 60 کنٹریز سے ریپرزنٹیشن ہوئی ہے اور the main way we deal with it is to split it up into different regions, i.e. we have Europe, okay, we have Germany which is part of that, we have the rest of the world which is Pakistan, India, Bangladesh, America, okay, and we also have the UK, and then we have our guests which are non-Ahmadi guests and VIPs. And what we do is we split them through different color schemes. What we've done this year is had green, okay, for non-Ahmadi guests, had white for the rest of the world, okay, yellow for the UK, and pink for Europe. Again, this is supported through a computer system that we have. The program was written by one of our programmers, Adar Qureshi, okay, and we support that through 8 PCs because of the amount of people that are coming through. On average, we would register around 15,000 people. In addition, this year what we've done is we've had stickers made as well for the younger children under the age of 10, pink, okay, for the girls and blue for the boys, which has gone down extremely well. This year we've also enhanced our computer system and taken advantage of true networking capabilities, okay, and we've introduced a new gentleman into the equation, Faiz Ahmed, who's from our extra Jamaat.
So that's generally what we're doing this year. And do you, once you send invitations and you get application from people who are arriving, do you prepare the tickets and give them numbers there and then, or you are constantly preparing these badges upon arrival? This is an online real-time operation. So as they arrive, we prepare the badges. Most of them come along with invitation letters, but some of them who do not. We have a verification process, which is a smooth operation, okay, and then we produce those cards online. We do not pre-print anything bar the UK. Everything's done live. अब हमने जो यहाँ बातचीत की है उसका अरबी में अब मुनीर आपको बताएंगे कि यहाँ क्या हो रहा है और किस तरह इनका काम जारी है। मुनीर। السلام عليكم مرة أخرى مشاهدينا الكرام. نحن نلتقي هنا في مكتب التسجيلات للأفراد الذين يشاركون في هذه الجلسة المقامة في إسلام آباد في تلفورد في المملكة المتحدة، ونحن معنا فريق التسجيل لهذه الجلسة، حيث يقومون بإصدار الهويات أو البطاقات للأفراد، لكل فرد يصل إلى هذه الجلسة، وعلى كل فرد أن يحوز أو يحصل على بطاقة كهذه من فريق التسجيل هنا ومن هذا المكتب. ولقد قال في لقائه مع الأخ بأن هنالك تمثيل لما يزيد عن 60 دولة من دول مختلفة حول العالم، يقوم الإخوان بإعطاء أو إصدار هذه البطاقات عند وصول الضيوف إلى مكان الجلسة ومقام الجلسة هنا. فهذا عمل شاق وصعب، ويحاولون القيام به بأسرع وقت ممكن، وأن لا يجعلوا الأشخاص أو الزوار أو المشاركين في هذه الجلسة أن ينتظروا كثيرا. وقد قال أنها تطورت عن السنوات السابقة، تطوروا في هذا المكتب عن السنوات السابقة بعدة أشياء، منها الشبكة المحوسبة لإصدار هذه البطاقات، وبحمد الله سبحانه وتعالى هذه المجريات، مجريات التسجيل ومجريات الجلسة أيضا تسير كما يرام وحسب البرنامج المعد لها، والحمد لله على ذلك.